السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ مرچی حدیث کہ ما شما وانیں آئی ڈولائیں۔ بسم الله الرحمن الرحيم. عن أنس رضي الله تعالى عنه قال رسول الله صلى الله عليه وسلم: إن من أشراط الساعة الفحش والتفحش وقطيعة الرحم وائتمان الخائن. رواه البزار. واجہ انس رضی اللہ تعالی عنہ چہ روایت ایں، قال رسول الله صلى الله عليه وسلم، فرمائنیت کہ واجہ رسول اللہ صلی اللہ علیہ وسلم گوشتا، ان، بے شک، من اشراط الساعة، من اشراط، چہ نشانیاں، الساعة، قیامت، الفحش والتفحش، مردمانی کرا بد کلامی، بد زبانی، بد اخلاقی، گناہ، زنا عام بیت۔ الفحش والتفحش اش معنی ہمشیں کہ مردمانی قول و فعل توکا سلی سک باز بی، زبان مردمانی خراب بی، مردمانی عادت خراب با، اور گناہ عادت باز عام بی، ظاہر بی مردمانی توکا۔ وقطيعة الرحم، اور مردمانی سیادی وارثی ءِ خیال دارگ نہ بیت، صلہ رحمی نہ بیت، مردم وتی سیادی وارثی خیال نہ کناں۔ پتے گو چکے درمیان دیری بیت اور سیادی وارثی درمیان براتی گوہاری ختم بیت، یعنی ہما رشتہ داری کہ اللہ تبارک و تعالی حکم داتا آ ختم بیت اور صلہ رحمی کنگ حکم داتا آ ختم بیت۔ مردم ہم سیاد وارثاں چہ دیر باں۔ ہما نزدیکی مردم کہ آنی حق و حقوق ادا کنگی آں، آہاں مردم ادا نہ کنت۔ وائتمان الخائن، اور ہما مردم کہ خائنیں مردماں، آہاں امانتدار سمجھگ بنت۔ آ مردم کہ امانتدار نہ آں، مردم آہاں امانتدار سمجھنت تو یعنی خائنیں مردمانی امانتداری باز عام بیت۔ اور اے حدیث چہ مفہوم اے ڈولائیں مارا شمارا معلوم بی کہ اللہ رسول صلی اللہ علیہ وسلم قیامت لہتے نشانی گوشت۔ آ نشانی یکے ہمشی کہ مردم گناہ سک باز عام بی، زا و بد سک باز عام بیت، صلہ رحمانی رشتہ داریانی خیال دارگ نہ بیت، چک مات پت ءِ خیالا نہ کناں، انچو براتی گوہاری، سیادی وارثی ہچ بالکل خیال دارگ نہ بیت۔ حالانکہ اللہ تبارک و تعالی سیادی وارثی رشتہ داری یکی دومیگے برداشت کنگے، یکی دومیگے صلہ رحمی، یکی دومیگے مدد ءِ اے حکم داتا۔ اور خائنیں مردم باید خیانتدار سمجھگ بہ باں، امانتدار سمجھگ بہ باں، امانتدار سمجھ، امانتیں مردم، ہما کہ امانتداریں مردماں، آ مردم امانتدار بہ سمجھی۔ بلے خائنیں مردم، ہما کہ خیانت کنوکاں، مال دولت ءِ یا انسانانی معاشرہ ءِ توکا انچیں مردم باں کہ آ انسانانی ذمہ داری ءَ آنی سرا بیت، بلے آ خائن باں۔ تو اللہ تبارک و تعالی چہ دعا ایں کہ اللہ رب العالمین مارا شمارا قیامت ءِ تیاری کنگ ءِ توفیق ءَ بدا۔ قیامت ءَ چہ پیسر اللہ تبارک و تعالی مارا شمارا چہ راضی بباتیں۔ آمین یا رب العالمین۔